باولي تنهنجي پيار ۾ مون وڌو گڏهه گاڏو. هائي هائي مان ۽ مون وارو ڏاڏو قربان وڃون تنهنجي ڪتي تان. آ آ ها. باولي تنهنجي پيار ۾ مون وڌو آهي گابو. مان ۽ مون وارو بابو قربان وڃون تنهنجي ڪتي تان. ها ها ها. اڙي حوالي، هي ڪنهن جا پيو پار ڪڍين؟ مان ته اڃا جيئرو جاڳندو ويٺو آهيان. اها ئي ته بدقسمتي آ بابا منهنجا، تڏهن ته روئان ٿو پيو. اهو نڀاڳ گهر مان نڪري ته ڀاڳ گهر ۾ اچي. او ابا، او منهنجي مٺڙي ماکيء جهڙي ماء جا مڙس، مون کي پاولي وٺي ڏي. جي مون کي پاولي نه وٺي ڏيندين نه ته مان روئي روئي مري ويندوسانء ۽ مان جهڙو پٽ ڪاڏانهن آڻيندين؟ بس ڳالهه به اها. اڙي پاولي کپئي نه؟ ها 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 بابا مون کي پاولي کپي، سا به هن سال کپي بابا. هن سال ڇو؟ مان هينئر ئي توکي پاولي ٿو ڏيان. تون هتي ويٺو هج، مان هينئر ئي پاولي کڻي ٿو اچان. صدقو وڃانء ابا، صدقو وڃانء. ويٺو هجانء. ها ها پاولي جو آسرو ڏي، مان کي هتي سج لهي وڃي اٿندس ئي ڪونه. او جهڙو سهڻو موالي تهڙي پاولي، الله جهڙو ڀورو، موالي تهڙي پاولي، پاولي ڙي الله مون کي بابو آڻي ٿو ڏي منهنجي پاولي، پاولي ڙي الله. اي وٺ، وٺ پاولي، هيڏو سارو ٿيو آن پاولي لاء ٿو ويٺو روئين، نڀاڳا. هيء پاولي نه ٿو چوانء بابا، هيء پاولي نه، هوء الڻ واري پاولي. هاڻي ته مڙس به ڇڏي ويو اٿس، اڪيلي گهر ۾ واندي ويٺي آ. بابا مون کي منهنجي پاولي وٺي ڏي، جلدي ڪر بابا جلدي ڪر. اڙي في الحال چرس جي پاولي مان ڪم وٺ، پوء الڻ واري پاولي کي به ڏسون ٿا. او پاولي آزار ڏنا ٿي. ڪاجو ها لوسي سامڻ آهن. وڏا ٿي. اهو ڪاجل ڪو ڪم ڪري ها هنن کي سڄو ڊرامو سمجهاء ها مان الڙ ۾ اتان جو ٿي اچان. بي فڪر ٿي. ٺيڪ آهي نه. خيال سان ادا ڀڄي نه پوني. ٺيڪ آ. تان ٻئي هيڏي اچو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.